السلام علیکم۔ میݙے لالے، میݙے چاچے، میݙے استاد تے میݙے کلیجے تے خاص طور تے بھئی ویڈیو پئی بݨدی ہے نویں شوقیناں واسطے۔ نویں شوقینو، کاپی پنسل چاؤ۔ سب توں پہلے تتر دی کریز کراوݨی ہے۔ کریز دا میں تہانوں داݨا پاݨی ݙسݨ لڳاں۔ ݙال موٹھ 1 کلو، ٻاجھرا ادھا کلو، ثابت مسور 1 پا تے کݨک یعنی گندم 1 پا۔ انہاں ہر شے نوں کرݨا ہے چا مکس۔ انہاں ہر شے نوں روزانہ دی بنیاد تے ݙینہہ تے پاݨی جھٻ کے تتر نوں پاوݨے۔ نمبر 2، تساں سورج مکھی دے بیج گھنسو، سرسوں گھنسو، تل گھنسو۔ سورج مکھی دے بیج جیڑھے ہن، انہاں نوں چھلݨے، چھلݨ نال نہیں پاوݨا۔ انہاں نوں چھل کے سرسوں، تل، اے بے شک خشک ہون پئے، اس ݙال دے اتے چٹکی تساں پا چھوڑیسو۔ ٹھیک ہے، اے ݙینہہ دا داݨا پاݨی تھی ڳیا۔ رات نوں ݙودھ تے آٹا، انہاں نوں مکس کر کے ڳنھݨے چا، نہ نرم ہووے نہ سخت ہووے۔ اس آٹے دے وچ جناب دو قطرے زیتون دے تیل دے پا چھوڑنے، تتر نوں اے آٹا کھلوا چھوڑنے۔ دل منے تاں کھلواؤ، دل نہ منے تاں نہ کھلواؤ۔ اے اساں ویڈیو تے اے داݨا پاݨی اللہ واسطے ݙسینے پئے آں، نہ کہ تہاݙے کولوں کوئی آہدے اکاؤنٹ نمبر پئے ݙسینے آں بھئی تساں سانوں پیسے بھیجو۔ اساں اللہ واسطے ݙسینے پئے آں۔ ݙوجھی ڳالھ، تتر دی کریز ہر نکے وݙے نوں پتہ ہے بھئی ترائے جھولیاں کریز مکمل کریندے۔ تتر ہک جھولی سٹے تاں 10 توں 15 ݙیہاڑیاں دے وچ ݙوجھی جھولی دیاں ونڄ تیاریاں تے ݙوجھی جھولی ڈھیندے۔ تتر اگر وال ڈھیندا ودا ہے تاں مٹی بالکل نہیں ݙیوݨی۔ اگر تتر وال ڈھا کے بس کیتی ودا ہے تاں ادھی مٹی، ادھی پھوسی ڳاں آلی، گوبری سݙینے۔ او خشک ہووے، اس نوں مل کے، چھاݨ کے، ادھی مٹی تے ادھا او گوبر، او مکس کر ݙیوݨے۔ پاݨی دا وتر لاوݨے چا، مٹی نوں دھپ تے رکھݨے چا، مٹی جیرلے گرم تھیوے، ہتھ مار کے تتر نوں کھݙواوݨے۔ تتر نوں اس ٹائم تئیں کھݙاوݨے، تتر دے کولو ہوسو، تتر جتنے تئیں خوشی نال کھیݙے، کوئی ٹائم دی پابندی کونی۔ انشاءاللہ اے کم تساں کرو، جیڑھی سردیاں دی رہ ڳئی خوراک، خوراک وی انشاءاللہ ݙو ترائے ݙیہاڑیاں تئیں ݙس ݙیساں۔ ݙینہہ تے اڄاں گرمی ہے، رات نوں تھوڑی جئی ٹھڈ تھیندی ہے، کوئی ایݙی لوڑ وی کونی پوئی کھلی۔ تے بہرحال ݙو توں ترائے ݙیہاڑیاں دے وچ مکمل تازی، چنڳی، سوہݨی، ستھری خوراک تہانوں ݙسساں۔ تے خیریں ہی ہوسن تے مہریں ہی ہوسن۔ اے بھئی ساݙے حق اچ دعا کر چھوڑائے۔ اللہ سانوں توڑ تئیں عمل دی توفیق ݙیوے تے اللہ سانوں بری نظر توں بچاوے۔ تے بھئی تساں پریشان نہ تھیو، کہیں ڳالھوں نہ تھیو، تے بلکہ خاص طور تے دعا کر چھوڑائے عبدالکریم اقبال صاحب واسطے بھئی۔ تے اللہ پاک خیر کریسی، خیراں ہوسن نال مہراں ہوسن۔ اللہ حافظ۔